السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ اکثر کپڑوں پر جادو کیا جاتا ہے اور یہ 90% جو ہوتا ہے عورتوں کے کپڑوں پر جادو کیا جاتا ہے، خصوصاً عورتوں کی شادی کی بندش کے لیے، عورتوں کے مینسز سائیکل کو ڈسٹرب کرنے کے لیے، استحاضہ کے لیے، پی سی او ایس کی بیماری پیدا کرنے کے لیے یہ شدید قسم کا جادو ہوتا ہے۔ اور جادوگر یا جادو کروانے والا عورت کے جو کپڑے لیتا ہے وہ یا تو دوپٹہ ہوتا ہے یا شلوار ہوتی ہے، چونکہ دوپٹے کے ساتھ یا شلوار کے ساتھ پسینہ زیادہ لگتا ہے اور ان کو یہی چاہیے ہوتا ہے کہ اس جس پر جادو کرنا ہوتا ہے اس کے جسم کی بدبو چاہیے، جسم کا پسینہ اس کے اندر جذب ہونا چاہیے۔ تو دوستو یہ اکثر گھروں میں دیکھا گیا ہے کہ کپڑے اتار کے واشنگ مشین کے اندر رکھ دیے جاتے ہیں تو وہاں سے کوئی اٹھا سکتا ہے، یا بعض دفعہ کپڑے اتار کر جو لوگ ڈیوٹی کرتے ہیں، سروس کرتے ہیں، اکثر باتھ روم کے اندر ہی لٹکا دیتے ہیں۔ باتھ روم کے اندر لٹکانا منع نہیں ہے، لیکن اگر کچھ دیر کے لیے، کچھ منٹوں کے لیے یا ایک آدھ گھنٹے کے لیے اگر لٹکانی ہو تو کوئی بات نہیں۔ اگر پورا دن آپ نے لٹکانی ہے یا پوری رات آپ نے لٹکانی ہے یہ تو بہت خطرناک ہے، چونکہ باتھ روم کے اندر جنات وغیرہ ہوتے ہیں اور وہ خود ہی اثر انداز ہو جاتی ہیں، یا جو جادوگر جن جنات کو بھیجتے ہیں وہ باتھ روم کے اندر چھپ کر بیٹھ جاتے ہیں، اور جب وہاں پر کپڑے لٹکائے جاتے ہیں لمبے ٹائم کے لیے تو وہ ان پر اثر انداز ہونا شروع ہو جاتے ہیں۔ جب وہ متعلقہ بندہ کپڑے پہنتا ہے تو وہ جادو اور جنات اس کے اوپر حاوی ہونا شروع ہو جاتے ہیں، اس کے اوپر اپنے اثرات دکھانا شروع کر دیتے ہیں اور مختلف بیماریاں اس کو لگا دیتے ہیں، جیسے بہت ہی خطرناک قسم کی بیماریاں، پی سی او ایس وغیرہ ہو گئی، کینسر وغیرہ ہو گیا، ٹی بی وغیرہ ہو گئی، یا سکن کا کوئی پرابلم ہو گیا، یا ہارمون کا کوئی مسئلہ ہو گیا، تو یہ یہیں سے پیدا ہوتے ہیں کہ کپڑوں پر جادو کیا گیا اور عورت کو ان بیماریوں سے متاثر کر دیا گیا۔ رشتے کی بندش کے لیے بھی یہ کیا جاتا ہے، رشتہ توڑوانے کے لیے بھی یہ کیا جاتا ہے، بچوں کی بندش کے لیے بھی یہ جادو کیا جاتا ہے۔ یہ تمام معاملات کے لیے اس جادو کو استعمال کیا جاتا ہے۔ اگر آپ نے آپ کی مجبوری ہے کہ آپ نے کپڑے رکھنے ہوتے ہیں تو پھر آپ ایسا کیا کریں کہ اگر باتھ روم کے اندر آپ کے کپڑے پڑے ہیں یا مشین کے اندر آپ نے گندے کپڑے رکھ دیے ہیں تو سب سے پہلے آپ نے یہ کرنا ہے کہ بیری کے پتے آپ نے لینے ہیں اور ان پتوں کے ساتھ ان کو آپ نے واش کر دینا ہے، یعنی آپ نے بیری کے 7 پتے یا 14 پتے یا 21 پتے یا 28 پتے لے لینے ہیں، اور وہ پتے بھی وہ ہونے چاہیے جو بالکل صاف ہوں، ان کے اوپر چوٹ نہ ہو۔ ان کو آپ نے صاف کر کے دھو کر آپ ایک کسی ٹب کے اندر یا بالٹی کے اندر ڈال لیں، اور بالٹی کے اندر بعد میں پانی ڈال لیں نیم گرم کر کے، اس کے اندر کپڑے بھگو دیں، 10-15 منٹ تک پڑے رہیں، اور ان کو باہر نکال کر ان کو صاف کر کے لٹکا دیں، سوکھ جائیں، استعمال کرنا شروع کر دیں۔ یہ آپ نے 2 ہفتوں کے اندر 3-4 دفعہ کرنا ہے، یعنی 3 دن کے بعد کر لیا کریں۔ اگر آپ کو شک ہی ہے کہ آپ کے اوپر جادو ہو رہا ہے یا آپ کے اوپر نہیں بھی ہو رہا تو یہ کام کرتے رہیں، آپ کے اوپر جادو نہیں ہوگا، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جب آپ کا کوئی مومن بھائی فوت ہو جاتا ہے تو اس کو بیری کے پتوں سے غسل ضرور دیا کریں۔ ایک بزرگ فرماتے ہیں کہ میرے پاس ایک عورت کو لایا گیا، جب اس کو دیکھا گیا، اس کے اوپر دم کیا گیا تو جنات کی بھاری تعداد جو تھی، بہت زیادہ تعداد جو تھی اس کو متاثر کیے ہوئے تھی، اس کو اذیت دیتی تھی، اس کو تکلیف دیتی تھی۔ جب ان سے پوچھا گیا کہ تم اس کو کیوں اذیت دیتے ہو تو انہوں نے کہا کہ ہم ایک جادوگر کے ساتھ کام کرتے تھے اور وہ جادوگر سے ہم ڈیمانڈ کرتے تھے کہ یہ جب بندہ فوت ہوگا تو اس کی ہڈیاں ہم کھائیں گے، اس کو کھائیں گے۔ تو اور جب وہ ایک مریض پر جادو کیا گیا، جب وہ فوت ہوا تو ہم نے اس سے وعدہ لے لیا کہ اس کا جسم ہم کھائیں گے۔ تو یہ عورت جو ہے اس نے ان کے گھر والوں کو مشورہ دیا کہ اس کو بیری کے پتوں سے غسل دے دو۔ جب بیری کے پتوں سے غسل دیا گیا تو ہماری طاقت ہی ختم ہو گئی کہ ہم اس کو کھائیں، اس کے قریب جائیں، اس کے پاس جائیں۔ تو ہم نے غصے میں اس کو متاثر کرنا شروع کر دیا، اس کو اذیت دینا شروع کر دی کہ اس نے ہمارا جو کھانا تھا، ہمارا جو عیش و عشرت ہم نے کرنی تھی وہ ختم کر دی، اس لیے ہم اس کو اذیت دے رہے ہیں۔ دوستو اس کا اتنا فائدہ ہے، آپ خود بھی
हफ्ते के अंदर 1 या 2 दफ़ा बेरी के पत्तों का गुस्ल कर लिया करें। और इसका ये भी बेनिफिट है कि आप इस बेरी के पत्तों को कहीं भी फेंक सकते हैं, इस पानी को कहीं भी फेंक सकते हैं। अगर आपके कपड़ों के ऊपर जादू कर दिया गया है, पहले तो ये किया जाता है कि उन पत्तों को उन कपड़ों को ज़ाया कर दें, तल्फ कर दें, यानी उनके ऊपर जादू हो गया है या उनको कट फट लग गए हैं या वो अंदर से फट गया है। ये ऐसी अलामत होती हैं कि आपके ऊपर जादू हो गया है, हो रहा है और असर कर रहा है। अगर आपका कीमती है, बहुत पसंद है लिबास, आप उसको फेंक नहीं सकते, ज़ाया नहीं कर सकते, तो फिर आपने उसको बेरी के पत्तों के अंदर धोकर आपने उसको इस्तेमाल करना शुरू कर देना और ख़ुद भी गुस्ल कर लिया करना है। और उसके साथ आपने ये करना है कि जो मैंने छोटा सा दम मैंने करना है, रिकॉर्ड करके दे देना है आपको। ये आपने पानी के ऊपर दम करके रख लेना है और ये खुद पीना भी है। और जब आपने गुस्ल करना है तो उसके अंदर भी 1-2 चम्मच आपने फेंक कर अच्छी तरह मिक्स करके आपने गुस्ल कर लिया करना है। जादू के असरात बिल्कुल ख़त्म हो जाएंगे और आपको भी महसूस होगा और आपको साथ साथ ये भी लगेगा कि मेरा जिस्म हल्का हो रहा है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم
له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.